سے لگا ہوئے ہیں تو مدینے کی تجلی سے لگا ہوئے ہیں تو مدینے کی تجلی سے لگا ہوئے ہیں دل کو ہم مت لائے انوار بنا کشتیاں اپنی کنارے سے لگائے ہوئے ہیں کشتیاں اپنی کنارے سے لگائے ہوئے ہیں کیا وہ ڈوبے جو محمد کے ترائے ہوئے ہیں وہ کیا ڈوبے جو محمد کے ترائے کچھ بھی ہے دور سے دیدار کو آئے ہوئے ہیں کچھ بھی ہے دور سے دیدار کو آئے ہوئے ہیں سر پہ رکھ دیجے ذرا دست تسلی آقا سر پہ رکھ ستائے ہوئے ہیں غم کے مارے ہیں زمانے کے ستائے ہوئے ہیں اور رزق میں تیرے کمی نہ آنے دے گا رازق سیدہ زہرا کا تو چلائے رکھنا سیدہ زہرا کا لنگر تو چلائے رکھنا پوری محفل پہ چادر تنی نور کی نور پھیلا ہوا آج کی رات ہے معلوم ہے ہم پہ لطف خدا آج کی رات ہے اسی نعت پہ اختتام کر کر دو سے تین اشعار بند قبط کے حضرت کی بارگاہ میں کچھ بھی نہیں اور تو کچھ بھی نہیں پاس ہمارے حافظ نسبت کے سہارے حافظ حال دل کس کو سنا اے نہ سنو تم بھی اگر وہ کہا جائے جو تمہارے ہیں
تمہارے حافظ اور بات بنتی تو نہ تھی تم نے بنائی حافظ ارے کام بگڑے تھے مگر تم نے سوارے حافظ کام بگڑے تھے مگر نبیل یوسف صاحب ابھی اسے ان کو پیش کرنا ہے تو میں تھوڑا سا ماحول بناتے ہوئے ایک بار ذرا بولیے سبحان اللہ ماں چاہیے
آپ
مدينة
خدا دی قسم جدوں حاضر ہویا تے
چھوٹا جا ایک نال برامدہ سی جی دے کچھ نیپال دے مول دے بیٹھے جی پر میرا صاف ویکھ کے کہن لگے ایسے محسوس ہوتا ہے کہ یہ پاکستان والا نجم شاہ سبحان اللہ بہت سادہ مزار یا اللہ یا باقی یا محمد یا اللہ یا باقی یا محمد اے برامدے ہوتے لکھے ہیں سرکار دا نائے چونکہ تسی سلسلے دے مرید ہو خاجہ رضی الدین سبحان اللہ خاجہ رضی الدین الملکب باقی باللہ لوکی باقی باللہ کہنے نے نا سرکار دا رضی الدین جی ہے جو میرے زومے لایا سکتے ہو گیا ہن میں نہیں معلوم تسی کی چاہتے ہو میں شان رسالت پڑھنی ہے یا ولایت پڑھنی ہے جڑے میرے دوست بلایا سی وہ کہنے لگے جی مقام ولایت پڑھنا ہے ہن تسی حکم کرنا ہے جی میں ولی پڑھنا ہے یا نبی پڑھنا ہے تے میرا خیال ہے کہ رسول دی تعریف بڑی ہو گئی ہے ہن میں اے نہ دساں کہ قرآن ولی کینو آندا ہے سبحان اللہ تھوڑی دیر تک بولو گے انشاءاللہ ٹینشن نہیں لینی ضرور پڑھو میں خطبہ پڑھا سرکار صلی اللہ علیہ سیدنا و مولانا محمد مبارک وسلم صلی اللہ علیہ میں او خطبہ لگا پڑھن جڑا میں 6 واری مدینے پڑھیا ہے سبحان اللہ 7 واری مکے پڑھیا ہے اجمیر پڑھیا ہے بریلی شریف پڑھیا ہے نظام الدین اولیاء دے دربار تے پڑھیا ہے نحمده ونسلم على رسوله الكريم وہ مولوی وچ ہوے تے دا ترجمہ ضرور کریا جائے اللہ دی روح ہو نسخۃ الاحدیات فی اللاہوت قلبه خزانه الحی الذی لا يموت طاوس الصبریاء وحمام الجبروت جسده صورته ہن تے اسی صرف دوڑے تے شعر سن رہے ہیں رسول دی بولی سننا لے لوگ بہت تھوڑے رہ گئے اللہ دی ہو وا خالق صبح انوار الوحدانیہ میرا غوث کہندا ہے جدوں وحدت دا سورج چڑھیا تے پہلا سویرا ہویا اوے میرا نانا محمد سبحان اللہ نعرہ رسالت نعرہ رسالت اللہ دی تھوڑی جی ٹون کم کر بھائی کون دا مقصد اللہ دی وہ وا خالق صبح انوار الوحدانیہ وطلع شمس الاسرار کفانیہ وباجا قمر الحقائق سمدانیہ انہاں دے سروں تو لگدی جا رہی ہے ان مولیدا محمد صلی اللہ علیہ وسلم سر فی سر مسور بے سر لے سر لا یعلم عالم ولا یدرک مدرک ان مولیدا محمد صلی اللہ علیہ وسلم فی سر مستور بے سر لے سر لا یعلم عالم ولا یدرک مدرک ولا یاکل العاقلون سبحان ربک رب العزت اما سبحان اللہ قال اللہ جل شانہ فی کلامہ المجید و فرقان الحمید و واسطہ القائلین و قوله الحق اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون وانو یاد ہو جانا چاہیے سی ولیاں دے پورے تے آئے ہو الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون ان اللہ و ملائکته یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما ایک بار درود پڑھو نبی ذات تے گل مسجد نبی کائنات دا نبی میرا خیال میں اردو بولنی چاہیے پنجابی دی سمجھ نہیں آ رہی ماری رات کھڑے کرو ہاتھ مسجد نبی کائنات دا نبی میرا نبی انج سیابا چ بیٹھا ہے جویں 14ویں دا چن تاریاں وچ جنہاں دے ہتھ قائم نے بالکل بولو گے سجے صدیق اکبر اج میں تینوں بہت کچھ سنانا چاہنا میرے ڈرائیور دی فرمائش ہے چونکہ ایتھے اودے رزید نے تو اودی وجہ تو میں مجبور ہو کے ایتھے آیا مگر میں گھر والے مینوں نہیں سدیا میرے ڈرائیور مجبور کیتا کہ شاہ جی ایتھے پڑھنا ہے میں ڈرنا میں مدیو گڈی تو جواب نہ دے دے
سجد صدیق اکبر اج میں تن دسنا صدیق دی عظمت کی ہے کیونکہ سلسلہ نقشبندیہ چلدا ہی اکبر صدیق تو ہے واہ واہ فاروق اعظم نورین علی فچ نبی دربار مصطفی سجیا ایک شہد دی مکھی اڑدی اڑدی آئی تے مسجد دے لوٹے تے بیٹھ گئی مینوں نہیں پتہ کہ او پانی پین آئی سی یا سرکار دا چہرہ ویکھ رہا سبحان ماشاء اللہ چہرے سارے صحیح بہ گئی بس نماز مینوں ایک حق کا اے او بھائی میرا دھیان کر ماں ساگ دی اکھ اٹھی میرے نبی نے اس مکھی نو ویکھ کے فرمایا ایو نال تاو نہیں نہ لیا اورے ائی سبحان اللہ واہ واہ او نال دیاں نو کہندی اے میرے مقدر ویکھ کے جے مینوں بلایا کنے سبحان اللہ بس اے اٹھی پہلا نقطہ تے میں چیک کرنا ہے کہ نقشبندیہ سلسلہ دے اس عظیم دروازے عالیہ امینیہ تے پہن والے دا معیار سماعت کیے میں ادھر کی بینظیر بیٹھی میں ادھر یا اٹھ کے تو ڈر جا یا سر مینوں ویکھ میں چونکہ نشانے دا ندیب ہاں اے نشانے تے بولن والا توجہ اے مکھی اڈیے خاموش ہو کے نہیں کی کہندی ہوندی ہے لبیک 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 جملہ دے میں اتھے چیک کرنا بھی علم سن دے نے یا صرف دوڑے سن لے لبیک لبیک نالے نبی ال اڑدی اوندی ہے اوئے لبیک اودوں کہیدا ہے جدوں کعبے جائیے سبحان اللہ اے رسول نو کعبہ سمجھ کے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت علماء اہل سنت علماء اہل سنت نعرہ کم مینوں موقع زیادہ دیو پڑھن دا صحابان تے آواز ہی نہ پی پی دی میرے نبی جو کے بولیاں سمجھ دے نے سرکار نے فرمایا میں نو کعبہ سمجھ کے آئی ہے تے پھر ایتھے بیٹھ سبحان اللہ خواجہ صاحب سرکار دا کم ہی بن کے سنیا جے جو میں پڑھ رہا ہوں ایتھے بیٹھ کے اے مکھی پہ گئی ہے اجے تے میں موضوع ال آئے ہی نہیں پہ کے نہ اے تکبر دے لہجے چ کہندی او منذرا اپنے مقدر ہی دے میرے ہی دے منذرا او چونٹی اے جڑی سلیمان نبی دے ہاتھ تے بیٹھی سبحان اللہ ہندی دے تو سلیمان دے ہاتھ تے میں فخر سلیمان دے سبحان اللہ اے انج بیٹھی میرے نبی نے فرمایا ایو ناہل او شہد دی مکھی ایک سوال پوچھاں پراں دے ہاتھ بنا کے کہندی اے نوکر کی تے نخرا سبحان اللہ سرکار پوچھو پوچھو سرکار نے کیا تاکلین مرن تخرجین حلون ماشانوں کے کھاندی کون ہے تھکدی مٹھ ہے پھلاں دا رس کڑوا ہوندا ہے گلاب ہوے چمیلی ہوے مٹھا ہوے تے شہد مٹھا ہوندا ہے کھاندی کون ہے تھکدی مٹھ ہے راز کی ہے کہن لگی خون نو ہون تو پہلے جانن والے آ سبحان اردو بنا کے پڑھا ہونے کو ہونے سے پہلے جاننے والے آقا جانتے تو ہو اگر کہتے ہو تو میں من سواد ہی نہیں آتا اردو ہے تو میری ماں دی بولی پنجابی ہے کہ میں پنجابی میں کالجیں بھی لیکچر پنجابی دیتے نے بول کے کہندیے کملی والے تے تو میں پھل دا رس چوس لینی اٹھ کے دال دیو سید نو کہ مینوں وہ چنگا نہیں لگدا کڑوا ہوندا ہے گلاب ہوے گٹا ہوے پیری ہوے چمیلی ہوے کون میرا منہ بھریا ہے میں اپنے گھر وال آ رہی ہوں ہن منہ کھولنا تے او رس گر جائے میں کردی کیا دل وچوں صلی تو علی کا وا علی اہل بیت کا منہ بند ہوندا ہے دل وچوں تیرے تے تیرے حسین تے درود پڑھدی ہوں کملی والیا میں دل وچوں درود پڑھدی اونیاں جدوں میں کیا شہد چھتا کہنے تسی کی دیو چھتے دی اونیاں تے میں آ کے کہنی ہوں تھو تھوک دے نیاں او تھوک شہد بن جا سبحان اللہ تسی منتظر میں یا اللہ تہاڈی ذرا تھوڑا تہاڈے تو میں ڈروں گا جلالی ہو اے جمالی نے او جلالی جمال تے جمال ویکھے امینیاں دربار تے سبحان اللہ
ਚੰਗਾ ਲੱਗਾ ਬੋਲਣ ਤੇ ਮੈਨੂੰ ਇਹਦੀ ਕੀਮਤ ਚਾਹੀਦੀ ਹੈ ਫਿਕਰੇ ਦੀ ਅਰਫਾਨ ਦੇ ਸਿੱਕੇ ਨਾਲ ਇਹ ਆ ਕੇ ਥੁੱਕਦੀ ਏ ਤੇ ਉਹ ਕੌੜਾ ਕੀ ਬਣ ਜਾਂਦਾ ਸ਼ਹਿਰ ਦਰੂਦ ਦੀ ਬਰਕਤ ਨਾਲ ਜੁਮਲਾ ਬੇਇੰਤਹਾ ਕੀਮਤੀ ਆ ਮੈਂ ਅਜਮੇਰ ਪੜਿਆ ਅੱਧਾ